تراش كون يغني تاني الوغ كان هذا الاختراف هذا الالبوم يعني كامل براتيكمون ابار نازيم نازيم ما قدرش مي امين غنى مو غني سور الالبوم تاع كريم كيف كيف بون ان بو افيك لي كور سي تو مي با مي ماشي بزاف مي سورتو زاهر اللي كان حاضر اكزاكت في الالبوم هذا وي كاين واحد 5 مورسو هكذا غنيتهم اون فيت لو شوا ما كانش على باز ما كنتش انا جون ديستيني باش نغني تال و تال شونسون ليدي سيتي كنا مع الاول كنا نديرو دي تيموان ستوديو دونك كوم لونسومبل ما كانوش كاع اسام ما كانش وسيله يقدر يجي دي فوا ما يجيش ودي واقيل كان كاين دي شونسون اللي كنا درناهم قبل كوسيله دونك انا جو فيزي ان تيموان ابري شغل مع الوقت مالغري عاودوها كلكو زام عندنا شوفوا لي اللي خرجت عليها نسبت فيا اللي خرجت عليها ان بو اون فوزي كوم سا لو شوا اكسيتيرا برك يا ان تروك وي ميم في جماوي دوبوي لو ديبي دوبوي لو بروميير البوم دوبوي ماما وين اون فوزي ان بو بارتاجي ان بو pareil le même mécanisme il y avait Jamil à l'époque qui chantait la rôle mais sur l'album Loul Zohair a chanté un titre Ben Bouzien il avait Mama. Chanté Mama, Mama deuxième album pareil Amin il avait chanté بون فتحي نسينا كاع ما هضرتش عليها كاع هضرت على اسامه قبيل ولا فكرتي فتحي فتحي واش انا راه فتحي اللي هو كندا اللي هو كندا مي il اسمح لي فتحي مي il collabore toujours il fait partie intégrante du groupe donc يعني حتى الالبوم هو من جهته كان في كندا كان يبعث il est venu pour enregistrer les freestyle après il vient fréquemment comme ça when on s'accorde on essaye en fonction de la tournée ou là on chauffe s'il est disponible s'il peut venir etc etc donc mais il est toujours sur à fond sur le projet et il collabore à sa manière à distance tous les cas avec tout gars sur l'album hein comme de façon même le kitabat à l'album il y a qui chauffe le film chauffe le film documentaire l'inder à justement son instrument à l'album gilet al kawalis في لي ستوديو اللي كانوا حاضرين اللي كانوا غايبين كيفاش يعني كتمشي الامور لو فيلم لو فوا يخرج غير كيما ديسپونيبل دايوغ يقدروا يشوفوه مشاهدينا امين كيف كيف يعني كيما الالبوم الاول كيما الالبوم الثاني كيما لي زالبوم تاع جماوي حاضر ولا توش تاعك حاضر مضاف شعبي توجور واي باسكو انا ما نكذبش عليك انا على ليبوك قبل جماوي كنت لعب العرس كنت لعب زرنا ومع موراها وليت لعب العساوة دونك مع جماوي تاميليوريت زدت خدمت شويه ترومبات شويه مام في الكور وليت نغني معاهم في الكور بزاف نغني في الكور وخدمت معاهم دو شونسون دونك شاكا منين جاي لو باركور تاعو بوكو بلوس انا جو سوي ان بو اوتوديداكت كوم سا هو الى في العساوة العساوة زرنا محمد il est beaucoup plus académique formation classique Zohair il a fait Andalus مع في la maison de Jeune تاع Louisba مع d'ailleurs مع Fethi également et Kousseila j'ai un parcours très varié Kousseila parce qu'il a عنده الشعبي passion pour le شعبي عنده ça veut dire c'est un monde Kousseila je vais parler un peu de Kousseila qui est déjà معنا Kousseila c'est un peu le plus jeune le plus frais finant parce qu'il vient un peu avec son atmosphère où il est à disposition du groupe et il collabore à sa manière et c'est ça la porte à vous. Et Nazim طبال ننساك على بالك فات طبال ننسى كيف افهمك نازم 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 il est depuis 2012 il est avec nous et bon Et depuis 2012, c'est-à-dire moi, Anna, en tant que bassiste, passe batterie, Anna, j'ai un plaisir immense à jouer avec lui. Et c'est réciproque. Donc, des fois, je me trompe avec maintenant. Ah, ça. Okay.